آمنت بالله، صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد علمك الأكرم والموعظة من اسمك الأعظم بعدد تجليات ذاتك وتعلقات صفاتك وآله كذلك. معزز حاضرین، بزرگان سامعین، حمد و ثنا کل بعد دعا ہے، اللہ پر بلا پر سلا آوݨا، سݨݨا، سݨاوݨا، اپݨی بارگاہ عالی تے منظور مقبول فرماوے۔ آمین۔ سارے خان صاحب دا میلاد پاک اور اس ذکر پاک، تلاوت قرآن اور ایں غریب دا بیان، اللہ تبارک و تعالیٰ منظور مقبول فرماوے۔ آمین۔ آمین۔ اے ضرور ہے جو آواز پہلی مگر انداز ہوسی، تے انشاءاللہ تہاݙی توجہ ہوسی، تے تہاݙی دعا ہوسی، تہاݙی خیر اللہ اللہ ہوسی۔ انشاءاللہ۔ کیونکہ اڄ ہݨ میں چوتھا پروگرام کر مکنا، تے ول رات میں آیا لیہ چوں 9 وڄے تقریباً میں بس 9:15 گھر آیا میں۔ ݙینہہ رات تے کٹائے۔ اللہ تبارک و تعالیٰ نے اپݨے محبوب دی شان مختلف انداز وچ بیان، مختلف طریقے دے طور نال بیان کیتی۔ مگر جیڑھی میں آیت پڑھی ہے، ایندے وچ اللہ تبارک و تعالیٰ نے حضور سئیں دی صلی اللہ علیہ وسلم آپ دی نسبت دی شان بیان کیتی ہے، مگر ایویں بیان نہیں کیتی، بلکہ قسم کھا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میرے آقا دی شان، سبحان اللہ۔ آپ دی نسبت دی شان بیان کیتی ہے۔ او کیا؟ یعنی میرے آقا دی رہائش دا بیان کیتے، آپ دے او وطن آرائش دا بیان کیتے کہ جب شہر دی نسبت ہے اور شہر دی نسبت کتھوں ہے؟ آپ دے قیام دے نال ہے، آپ دے مقام دے نال ہے۔ جب اوں مقام دی اے نسبت ہے جو رب قسماں پیا کھاندے، سوچݨ دا مقام ہے جو مقام والے دا کیا شان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرے محبوبا، میری قسم ہے اوں شہر دی، شہر واسطے نہیں، وأنت حل بهذا البلد۔ سبحان اللہ۔ اے قسم دا کیوں اہتمام ہے محبوبا، جو اوں شہر دی تیرا قیام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے تیکوں پتہ جی تاں اڄ وی یار دا قیام ہے، 70,000 فرشتہ روز پڑھدا سلام ہے، تے تا قیامت قیام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جب مزار دا اے حال ہے، ذرا سوچݨ دا مقام ہے، جو پھر او مدینہ پاک باوقار دا کیا حال ہے، مکہ پاک باوقار دا کیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوگو، اڄ میں تیرے سامݨے اے بیان کرݨے کہ مدینہ پاک دا حال تورات وچ ہا تے کھنڈیا ہویا کائنات وچ۔ سبحان اللہ۔ حضرت سلیمان علیہ الصلوٰۃ والسلام تخت اتے سوار ہن، نال کرسیاں 10,000، اتے کرسیاں 10,000 ہن، بڑے باوقار ہن، مگر جیلے مدینہ پاک کولوں گزردن، آپ جناب فرمیندن، لوگو، تخت کولوں لہہ آؤ، ذرا زمین تے ٻہہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تلے لہہ آئے، آپ نے ݙو نفل ادا کیتا۔ سبحان اللہ۔ سئیں کیا ڳل ہے؟ اے کیجھا مقام ہے جتھاں تہاݙے نفلی دا قیام ہے؟ فرمایا، تہاکوں پتہ کائنی، اے او مدینہ پاک مقام ہے جتھاں آوݨا میرے محمد خیر الانام ہے، جیڑھا سارے نبیاں دا امام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آپ اتھے کرے نفلی ادا کیتا، جتھاں میرے محبوب دی آمد دا اڄݨ، حالانکہ ولادت مکے پاک وچ، لیکن آمد مدینے پاک دے وچ، ایں وجہ کولوں اپݨے مدینے پاک وچ حضرت سلیمان سئیں اپݨے تخت کوں اتر تے آپ نفلی پڑھے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ گنو سی گنو۔ تبع بادشاہ ہے۔ تو میں تھوڑا جیہا واقعہ سݨیناں۔ علماء کرام فرمیندن، اے انہاں چار بادشاہ وچوں ہے جنہاں دی روئے زمین دی بادشاہی ہے۔ مشرق توں لا تے مغرب تک بادشاہی ہے۔ جوان سیر تے چلے، علماء کرام فرمیندن جو 33 لکھ جوان دے نال فوج ہئی، چھوٹے تے وݙے، بادشاہی دی موج ہئی، ہر شہر چوں عالم تے حکیم، او جناب والا اتھوں گھندا ہے اور چلدے چلدے جس ویلے او مکے پاک دے وچ آئے، مکے پاک دا وت عجیب حال ہے، جیلے مکے پاک دے وچ آئے، قریش مکہ نے اوندا استقبال کوئی نہیں کیتا، اپݨے اپݨے مقام تے ٻیٹھے رہ ڳئے۔ تبع بادشاہ نے اپݨے وزیر کولوں پچھے، جیڑھا جو حکیم ہی ہا، عالم ہا، ناں جنہاں شمول ہا، تبع دا بڑا پیارا تے مقبول ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا ڳالھ ہے؟ اے لوگ کیوں نہیں اٹھے؟ انہاں میری استقبال کیوں نہیں کیتی؟ انہاں کہ سئیں، اے عربی لوگ ہن، بدوی لوگ ہن، اے انہیں کوں کوئی پتہ کائنی کہ ایں عرب دے وچ کہیں دی حکومت تاں کائنی، اتھاں سرداری نظام ہے، اتھاں کہیں کوں کوئی کجھ نہیں ڄاݨدے۔ خاص کر انہاں دے وچ ہک بیت اللہ ہے، انہاں دے کرم کیتا او اللہ ہے، ساری مخلوقات انہیں دے قدمے وچ جھکدی ہے، اتھائیں آن کے رکدی ہے۔ لہذا انہیں دی کہیں دے اتے کوئی تانگھ، انہاں کوں کہیں دے اتے کوئی تک کائنی پوندی، ایں کعبے پاک دی وجہ توں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ تبع نے زبانی کوئی ڳالھ کائنی کیتی۔ فقط دل وچ تہیہ کیتے کہ میں جس ویلے اتھوں چلساں، ایں کعبے دی اٹ نال اٹ وڄیساں، تاکہ نہ اے کعبہ ہوسی اتے نہ انہاں دے دل وچ اے تکبر دی وݙائی دا مسئلہ ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایہو دل وچ آوݨ ہا تے رب کریم دا جناب والا عذاب دے جوان دے اتے آوݨ ہا۔ اللہ۔ اے کیا سر درد پیسی، حکیم نال ہن تے بڑے بڑے دانا، بڑے بڑے فلاسفر، جتنا دوا کریندن، رب کریم اتنا اوندے سر اتے بلا سٹیندن، حتیٰ کہ اتنا درد پئے جو نک کولوں خون ہے، اکھیں کولوں خون ہے، کناں کولوں خون ہے، بڑا حیران ہے، مخلوقات تھی پریشان ہے، مگر آکھنا اڄ ناراض جو رب رحمان ہے، کون کرے دھیان ہے۔ سبحان اللہ۔ بالکل۔ سبحان اللہ۔ آخر کار او شمول حکیم او بادشاہ کوں علیحدہ سݙ ڳئے، آکھے بادشاہ، ڳل اے ہے، اگر توں جو کجھ میں پچھاں، اگر توں ݙساویں چا، تاں تیرے سر دا درد وی دور تھی ویسی، تیرا وجود نور علیٰ نور تھی ویسی، ضرور تھی ویسی تے ضرور تھی ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وت یار، اڄاں میں تیرے کول ڳالھ چھپیساں، میرا حال تنگ ہے، ٻہوں مخلوقات دے وچ میرا دل تنگ ہے، مگر ایں وقت توں کیا آہدیں، پچھ، میں تیکوں ݙسینداں۔ اوں آکھیا اے ݙس، جیڑھے ایں شہر دے وچ آئیں، ایں شہر دے بارے وچ تاں تیݙی کوئی بد خیالی کائنی تھئی؟ سبحان اللہ، سبحان اللہ۔ اوں آکھیا ہاں، ایہا بد خیالی تھئی ہے جو میݙے کوں اے لوگ اچھے کائنی، انہیں استقبال کائنی کیتا، انہیں میݙی تعظیم کائنی کیتی، بلکہ جیڑھی وجہ کوں انہیں کوں ناز تے ماݨ ہے، تے مخلوقات کوں انہیں دی سنڄاݨ ہے، میں ایں کعبے کوں ختم کر ݙیساں، ایہا میݙے دل وچ آئی ہے۔ انہیں آکھݨ لڳا، جیکر تیݙے ایہا دل وچ آئی ہے، اے او برکت والا گھر ہے، اے تیݙے اتے قہر خدائی ہے۔ جے تک تاں دل چوں اے جناب والا خیال مٹاوݨا کائنی، او تک شفا تیں پاوݨا کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ القصہ، بادشاہ خیال مٹایا، کیوں اے وجہ ہے جو مکہ پاک وی برکت ہے، مدینہ پاک وی رحمت ہے، مکے پاک وچ محبوب دی ولادت ہے تے مدینے پاک وچ اپݨے یار دی ہجرت ہے۔ انہاں ݙوہاں شہراں اتے خدا دی حفاظت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کعبے پاک کولو جوان اخیر اتھاں انہیں دے دعوتاں پکیندے، انہیں کوں روچہ کھویندے، کعبے پاک کوں غلاف پویندے۔ لمبا سارا واقعہ ہے۔ اتھوں ٹر کے چلدیں چلدیں جس ویلے مدینے پاک دی سرزمین اتے ویندے، او ایویں خالی میدان ہے، مگر اوندے ہک چشمہ ہے تے نخلستان ہے۔ باقی اتھاں نہ کوئی وسدا انسان ہے، ایویں خالی دا خالی میدان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتھاں جیڑھے پہنچے، علماء جیڑھے اوندے نال ہن، انہاں ݙٹھا او چشمے کوں، نخلستاناں کوں، باغاں کوں، دل وچ انہیں صلاح کیتی، یارو معلوم تھیندے اے اوہا جا ہے جیڑھے آخر الزمان نبی دی ہجرت گاہ ہے، جتھے آوݨا محبوب مصطفیٰ ہے، جتھاں نازل تھیوݨا قرآن کبریا ہے۔ یارو، اے وی تبع بادشاہ ہے، لیکن اے وݙی برکت والی جا ہے۔ ایویں کروں لکھ بادشاہ دی بادشاہی ہک پاسے، مگر اتھوں دے آوݨ والا ماہی ہک پاسے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ اچھا یار۔ نعرۂ حیدری۔ یا علی۔ شان مصطفیٰ۔ زندہ باد۔ سبحان اللہ۔ انہاں آپس وچ جیڑھے صلاح کیتی، تبع کوں پتہ لڳا بھئی اے مارکا کیویں صلاح کیتی کھڑن۔ آخر کار تبع انہیں کوں سݙویندے۔ پر کیا ڳل ہے؟ میݙے کول تساں نعمتاں کھاندے ہو، عیش کریندے ہو، لذتاں اٹھیندے ہو۔ آکھݨ لڳا، بادشاہ، تیݙی لکھ نعمت ہک پاسے ہے، لیکن ایں جا تے آوݨ والی رحمت ہک پاسے۔ سبحان اللہ۔ آکھیا او کیویں؟ فرمایا، اے او برکت والی جا ہے، اتھاں آوݨا ہک محبوب خدا ہے۔ ایہا شہر اوندی ہجرت گاہ ہے، جتھوں اوندے دین کوں پھیلاوݨا کبریا ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او آکھیا یار، ول ایویں کرو، او نبی دی صفت میکوں سݨاؤ، او نبی دی کجھ حلیہ، کوئی ڳالھ میکوں سݨاؤ۔ انہیں آکھیا، سݨا، او نبی کون ہوسی؟ خاتم الانبیاء ہوسی، محبوب خدا ہوسی، نام جیندا محمد مصطفیٰ ہوسی، ݙوہیں جہاناں دا بادشاہ ہوسی، ٹلیندا مصیبت والی دی بلا ہوسی۔ اللہ کریم اپݨے بہشت دا مالک بݨایا اونکوں کبریا ہوسی، اتے او محبوب اپݨا امانت والا رحمت دو سرا ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ جیلے انہاں یار دیاں تعریفاں سݨایاں، حالانکہ تبع بادشاہ بڑا عجیب، او بڑا عجیب ہک اوندا طبیعت اتے اوندی جناب والا معیشت اتے اوندے حالات عجیب ہن، لیکن جیلے ایں محبوب دا ناں سݨیسی، اپݨے عشق نے کرنٹ لئے، تبع دا دل لڑھ پئے، یار کاش محبوب دی میں وی زیارت کراں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ آکھݨ لڳا، لوگو، اے ݙسو، او محبوب دے آوݨ کوں چوکھی دیر اے؟ انہیں آکھیا، سوہݨا، اوندے آوݨ کوں اڄݨ 1000 سال دا پھیر۔ اچھا، تے یار، ول اے تاں عجیب ڳل ہے کہ تساں جو پئے رہندے ہو، کس واسطے رہندے پئے ہو؟ انہیں آکھیا کوئی فرق نہیں، اساں ݙیکھسوں تاں فبہا، نہ تاں ساݙی اولاد ݙیکھسی، او نہ ݙیکھسن تاں انہاں دی اولاد ݙیکھسی۔ جݙݨ وی ساݙی اولاد وچوں اپݨے کہیں کوں محبوب دی زیارت تھیسی، ول وی ساݙے قبراں اتے رحمت تھیسی۔ ساݙیاں قبراں رحمت کولوں مالا مال ہوسن۔ جݙاں کنا منہ ݙکھاوݨ والے محبوب لڄپال ہوسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ طبع آکھݨ لڳا، یارو، نالے چکراں میں دنیا دی شاہی وچ پھتھا وداں، لیکن ایویں کرو، او محبوب دے ناں دی تہاکوں ویل ݙینا۔ کیڑھی؟ آکھݨ لڳا، تہاکوں 400 تہاکوں مکان بݨا ݙینا، تہاکوں ہک ہک ٻانھی پرنا ݙینا، تہاکوں اے جناب والا جاگیر میں تہاݙے لیکھے لا ݙینا۔ مگر ایہو کوئی تہاݙے سامݨے ایہا وصیت کرینا، ہک میں خط پیا لکھدا، او خط تہاݙے کول ہووے، جݙاں آوݨا محبوب ڈھول ہووے، ایہو خط ول اوندے اول ہووے۔ سبحان اللہ۔ فاطمہ۔ انہیں آکھیا ٹھیک ہے، ضرور کریسوں۔ اتنا توں ساݙے نال احسان پیا کرنیں، اتنا دان پیا کرنیں، کیا اساں خط نہ پٹھیسوں، اوندو نہ ݙیسوں؟ انہیں آکھیا ٹھیک ہے، مگر اے وی سچا ہے، شامون، اگر تیکوں محبوب دی زیارت نہ تھیوے، اپݨی اولاد کوں وصیت کریں، اگر انہیں کوں نہ تھیوے، او اپݨی اولاد کوں وصیت کریسن۔ ہݨ آکھنے طبع خط لکھدا پئے، اتے اوندے نال کیا لکھدا پئے؟ من طبع الی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے خط میں طبع دی طرفوں اے، او محبوب دو خط پیا ویندے، حال اڄݨ 1000 سال دے۔ اے خط میں طبع دی طرفوں اے، او جناب والا محبوب دو پیا ویندے۔ اوندے بعد کیا دے؟ اما بعد، السلام علیک یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبوبا، تیری ذات تے سلام ہووے۔ اے خط بھیج رہے، اوندے میں دوسرے فقرے فقط پیا پڑھدا۔ اوندے ہک اے وی فقرہ آندے، یا رسول اللہ، ݙیہاڑے قیامت دا جیلے ہووے، کوئی شفیع ہوئی، سوہݨا میرا شفیع بݨ ونڄیں۔ یا محمد، انی آمنت بک وبکتابک الذی انزل اللہ الیک وانی من امتک الاولین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیکوں میں ݙٹھا کائنی، اڄاں میں تیݙی زیارت کائنی کیتی، مگر اݨ ݙٹھا تیری ذات تے ایمان پیا آنینا، تیرے اتے ایمان پیا آنینا، تیرے قرآن تے ایمان پیا آنینا، تیری شان تے ایمان پیا آنینا، تیری نبوت دی عرفان تے ایمان پیا آنینا۔ سوہݨا، کیا کرے؟ اذا کان یوم القیامۃ فلا تنسانی، جیلے قیامت دا ݙیہاڑا ہووے، سوہݨا ایہا منت لاویں، میری سفارش چا فرماویں، میں طبع کوں نہ بھلاویں۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ واہ، صحیح بات۔ کیونکہ اے جا میدان ہوسی، ہر کوئی اپݨی اپݨی جا تے پریشان ہوسی۔ خدا نیک بختاں کوں چُݨ کے سݙیسی، ٻوہا کھول جنت دا داخل کریسی۔ گناہگار سئیں کوں ایویں کھڑ سݙیسی۔ سݙا کون تیݙے سوا یا محمد، رلے ہوئے کوں نہ رلا یا محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ اللہ اکبر۔ اپݨے جیلے جوان خط بھیجیندے، اتے جناب والا بڑی عجیب سونے دی مہر لیندے، اوں شامون کوں خط پیش کریندے۔ آخر کار آپ اتھوں اپݨے مجھاں چیندے، اپݨے شہر دو ویندے۔ اڳاں ول یمن دو وی جیلے ڳیا، اوندا وت لمبا سارا واقعہ ہے، کیونکہ میں او حصہ بیان کریساں جس نال تعلق میرے آقا علیہ السلام دی آمد دا پیا۔ اس واسطے اپݨا او خط شامون کولوں چلدا، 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 ول کہیں ٻئے کولوں اوندی اولاد وچ ڳیا۔ اوں اولاد نے ول وصیت کیتی اپݨے پتر کوں، اوندے پتر کولوں ول ٻئے دے کول، ول ٻئے دے کول۔ خدا دی قسم، میں کیا پیش کراں؟ 21ویں پشت دی واری ہے، جن وچ آخری آخری کون؟ ابو ایوب انصاری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اتے تبع نے ہک مکان بݨوایا، لوگو، اے تہاݙے مکان ہن، لیکن ہک مکان او پیا بݨوینا، بڑا پختہ تے پکا بݨایوس۔ جݙاں او محبوب آوے، میری وصیت ایوے جو او محبوب ہی جاہ اتے ٹکاݨا لاوے، میرے مکان وچ آن کے قدم پاوے۔ اے مکان ہوندے ناں دا ہے، باقی تساں ڄاݨو تے تہاݙا کم ڄاݨے۔ اللہ اکبر۔ اللہ۔ اڄ تک میں اے حکمت پیا ݙسینا جو مدینے پاک جو ݙاچی کیوں کہیں دے گھر وچ نہ کھڑی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ او وقت گزردا ڳیا، سجھ لہندا ڳیا تے ابھردا ڳیا، اپݨا ایویں وقت گزردا ڳیا۔ تبع والی قوم جینوں او دھند دی کوئی سالھ رہی، عاشقاں دی اکھیاں نوں او جلوے دی بھال رہی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جلوے دی بھال رہی۔ او تر ڳئے او جنہاں در اے ملیا سرکار دا، ہر پاسے چانݨ ہویا تیرے لشکار۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے بھائی، میرے آقا علیہ السلام دی دنیا وچ آمد تھئی ہے، اپݨا 40 سال آپ نے مخلوقات دے وچ اپݨا عام حیثیت نال نبھائی ہے، تجارت وی فرمائی ہے۔ اوندے بعد جلے آپ دے وحی نازل تھئی ہے، آپ نے کافراں کوں او اپݨا اللہ دی قرآن دی تعلیم ݙیوائی ہے، اپݨا کافراں دی جماعت دشمن تھئی ہے۔ آپ کوں کوئی پتھر مریندے، کوئی اپݨا صحابہ کوں ریتاں وچ لٹیندے، لیکن جݙاں کوں نہیں، آپ دی نبوت دا 13واں سال ہا، پچھے فرمان ذوالجلال ہا، میرا محبوبا تیں اپݨا فرض ادا کر گھدے، اور اتھوں ہی جھوک لݙاؤ، اور ٻئے شہر ونڄ کے قدم ٹکاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سئیں او کون شہر ہے؟ فرمایا جننا مدینہ پاک ہے، ونڄݨا اوں جا تے شاہ لولاک ہے، جتھاں رحمت خدا دی اپݨا بر آفاق ہے۔ سوہݨا، تساں ہوں جا تے ونڄ کے جلوہ فرماوے، ہوں زمین کوں ونڄ کے آباد کر کے وساوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوک آہدے، کافراں نے آپ کوں تنگ کیتا، مجبور تھی کے آپ چلے، آپ نے مجبوراً جھوک لݙائی ہئی۔ نہ، نہ، اصل کوئی ڳالھ ٻئی ہئی۔ کہیں نے غار اچ نانگ بݨ کے انتظار لئی ہئی، کہیں اپݨے مدینے پاک اچ اپݨی جھوپڑی یار دے ناویں لئی ہئی، کہیں دی اپݨے کئی خواہش ہئی، کہیں دی جناب والا کوئی حال ہئی۔ اپݨے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے انہاں کوں کرݨا شامل حال ہئی، اتے اپݨا ڳیا مکے کولوں ہی وجہ کولوں لڄپال ہئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے تساں علماء کرام کولوں سݨیا ہوسی کہ جیڑھے آپ مدینے پاک دے وچ ڳئے، گویا کہ حضور دی آمد دا پہلا جلوس پیا۔ سبحان اللہ۔ حضور دی آمد دا پہلا جلوس پیا تھیندے۔ اللہ اکبر۔ لمبا سارا واقعہ ہے، او میں نہیں پیش کرݨا۔ حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ، اے پہلے کافر ہن، تجارت وچوں جو آپ واپس آندے پن اتے میرے محبوب دے نال ملاقات تھی ڳئی ہے، ٹکرا تھی ڳئے، اتے او پچھدا پئے، من انت؟ آپ نے فرمایا، انا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں اللہ دا رسول ہاں۔ آپ نے فرمایا، تیرا نام کیا ہے؟ وقت میرا نام ہے بریدہ۔ آپ نے فرمایا، الآن برد امرنا، خیر ہے، خیر ہے، ہݨ سارا کم کجھ ٹھنڈا تھی ڳیا۔ سبحان اللہ۔ کیڑھے قبیلے چوں ہے؟ کہ اسلمی، اسلم قبیلے۔ فرمایا، الآن اسلمنا، ہݨ اساں ہر خوف تے ہر جناب والا چنتے کولوں سالم رہ ڳئے۔ سبحان اللہ۔ مدینے پاک دے وچ میرے آقا علیہ السلام جلے داخلہ فرمایا، قدم ٹکایا، لمبا سارا واقعہ ہے۔ جناب مدینے پاک والے روز اپݨے کوئی ٹیلے تے چڑھ کے، کوئی اپݨے مکاناں دے اتے چڑھ کے محبوب دی انتظار کریندا ہا، اپݨے دل کوں اپݨا نثار کریندا ہا۔ جلے ݙوپہریں the time تھی ویا، او انصار اپݨے گھر ول ویندا ہا۔ سبحان اللہ۔ او ٹائم آ ڳئے، میرے محبوب دی ہجرت تھئی ہے، اتے انہاں انصاراں دی اپݨا، او تاں انہاں دی گھر دو واپسی تھئی ہے، اتے قدرت خدا دی ہک یہودی کوں کوئی ضرورت پئی ہے، مکان تے چڑھے اتے پرے کوں ݙٹھس میرے آقا کوں آندا ہویا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ او تورات تے حضور دا حلیہ پڑھی کھڑے ہن نا، جو آپ دی ذات، آپ دا چلݨ، آپ دا ٹرݨ کیویں ہوسی۔ اپݨا جس ویلے میرے آقا دی ذات آئی ہے، یہودی دی نظر پئی ہے۔ پرے کوں ݙیکھ کے جو انصارو، جاء مقصدکم، جاء مرامکم، وہ دیکھو نور برساتا عرب کا تاجدار آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وہ دیکھو نور برساتا عرب کا تاجدار آیا۔ ملی راحت غلاموں کو، یتیموں کو قرار آیا۔ سبحان اللہ۔ ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، زمیں کو چومنے عرش معلیٰ بار بار آیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ وہ نور برساتا عرب کا تاجدار آیا۔ جوں ہی مدینے پاک والے سݨیا، اپݨے گھر بھل ڳئے، جندرے مریندے، ڳلے وچ یار دا استقبال کریندن۔ مسلم شریف وچ آندے، صعد الرجال والنساء فوق البیوت ینادون یا محمد یا رسول اللہ۔ سبحان اللہ۔ عورتاں ڳلیاں وچ، مرد چھتاں دے اتے چڑھ کے یار دا دیدار پئے کریندن، آوݨ دی انتظار پئے کریندن، ݙیکھ کے دل کوں باغ بہار پئے کریندن۔ محبوب دی ذات پاک جیلے آئی ہے مدینے وچ، ٹھنڈ پئے ڳئی ہے ہر دے سینے وچ۔ سبحان اللہ۔ اللہ دی قدرت ہے، جے آئے مدینے وچ ربیع الاول دے مہینے وچ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مدینے پاک جے ربیع الاول دی 12۔ سبحان اللہ۔ میلاد پاک ربیع الاول دی 12۔ سبحان۔ اتے ہجرت آپ دی جناب مدینے پاک کے جلے اوں ویلے وی، کیونکہ 4 کوں آپ مدینے پہ مکے چوں چلے اتے 12 کوں آپ مدینے پاک۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جلے آپ مدینے پاک دے وچ آئے، اپݨا، کیونکہ آپ دے حضرت عبداللہ دے مامے، یعنی حضرت عبدالمطلب دے مامے اتھے ہی کے رہندے ہن، بنو نجار ہن۔ سبحان اللہ، او وی بڑے اپݨے صاحب کاروبار ہن اتے محبوب نال رکھدے پیار ہن، جو ساݙے بھݨیجے دے خاندان دا جوان ہے، مگر عام جوان نی، نبیاں دا سلطان ہے، صاحب شان ہے۔ اڄ اللہ دا محبوب ساݙے شہر دا مہمان ہے۔ مخلوقات سامݨے آ ویندی ہے اتے ہر کوئی آہدے، سوہݨا ساݙے گھر ڄلو، سوہݨا ساݙے گھر ڄلو۔ آپ نے فرمایا، میں محبوب کہیں کوں رنجاوݨ کائنی آیا، پریشان فرماوݨ کائنی آیا۔ ایویں کرو، میری ݙاچی کوں چھوڑ ݙیو، ایندا واڳا ایندے کن اتے جوڑ ݙیو۔ دعوا ناقتی فإنها مأمورة من اللہ۔ جتھاں حکم خدا ہوسی، میری ݙاچی دے ٻہݨ دی اوہا جا ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، خدا دی قسم، اوں ݙیہاڑ میرے آقا دے آوݨ نال مدینے پاک وچ سارا نور ہی نور تھی ڳیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر کہیں اپݨے اپݨے حیثیت دے مطابق، ہستی دے مطابق، جݙاں یار آیا، ہر کہیں نے اوندی شان دے مطابق جشن منایا۔ حبشی یار کوں راضی پئے کریندن، او اپݨی تیر اندازی پئے کریندن۔ کوئی کئی کھیݙ دے وچ ہے، کئی کئی خوشی دے وچ ہے پیا، مگر کجھ لڑکیاں ایسیاں جنہاں دے جناب والا بھئی تاں کوئی وس کائنا ہئی، مہمانی وغیرہ اتے کجھ ٻیا کائنا، انہاں کہ ٻیا کجھ نہیں سے کریندے، اڄ یار دے سہرے ڳانا ہے، متاں یار کوں اساں بھانا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ انہاں جناب والا چھتاں تے چڑھ کے ایہو جناب والا نغمہ دا، اور چھوٹا معصوم لڑکیاں تو پتہ لڑکی دی آواز چھوٹی معصوم دی آواز، اور آواز ہوندی ہے۔ جݙاں رل کے اپݨے لڑکیاں نے سراں لایاں، مدینے پاک اچ کیا بہاراں ݙکھایاں۔ آکھݨ لڳے، ہوا چاروں طرف سے، ہوا چاروں طرف اقصائے عالم میں پکار آئی۔ سبحان اللہ، واہ، واہ۔ بہار آئی، بہار آئی، بہار آئی، بہار آئی۔ سبحان اللہ۔ کہ ہم ہیں بچیاں نجار کے عالی گھرانے کی، خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی، خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ میں کیا پیش کراں؟ اے تاں حفیظ جالندھری نے، اللہ دی قبر تے رحمت فرماوے، انہاں دے شعراں دا اوں ترجمہ لکھے، لیکن میرا خیال پیا دے جیڑھا کجھ، جیڑھا انہاں بیبیاں نے او لفظ الائے، او میں لفظ تہاکوں سݨاواں جو انہاں نے یار دے سہرے عربی دے وچ کیویں ڳایا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر مخلوقات یار دے سہرے پئی پڑھدی ہے۔ کوئی عربی زبان وچ، کوئی فارسی زبان وچ، کوئی ہندی زبان وچ، کوئی اردو زبان وچ، ہر کوئی مصروف یار دی شان وچ۔ لیکن جو قصیدہ لکھے قرآن وچ، سبحان اللہ، ایہو جیہا نہیں آیا کہیں دی زبان وچ۔ قرآن سہرے پڑھے مدنی جان سنگار کرے۔ سبحان اللہ، واہ جی واہ۔ قرآن سہرے پڑھے مدنی جان سنگار کرے۔ سبحان اللہ، واہ جی واہ۔ او لڑکے کیا جن، اللہ اکبر۔ اشرق البدر علینا۔ سبحان اللہ، واہ جی واہ۔ سبحان اللہ۔ سبحان۔ اشرق البدر علینا من ثنیات الوداع۔ سبحان اللہ۔ اشرق البدر علینا۔ ساݙے 24 دا چن، کامل چن ساݙے کول آیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ کتھوں ہے؟ من ثنیات الوداع، ثنیۂ وداع پہاڑی کولوں۔ وجب الشکر علینا ما دعا للہ داع۔ آہا۔ شکر واجب ہے ساݙے اتے کبریا دا، اساں ݙیکھ گھدے چہرہ پاک مصطفیٰ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سوچ رہے، 24 دا چن کیا ہے؟ سبحان۔ 24 دا چن کیا ہے؟ پچھے آہدن، انت شمس انت قمر۔ میں ٻہوں اچی ڳالھ ٻیٹھا کرنا، محبت دی ڳالھ ہے۔ کیوں؟ وجہ ہے، اساں تساں نعت پڑھدے ہیں، حضور کوں ݙیہدے کائنی سے ٻیٹھے، دیدار ساݙے سامݨے کائنی، لیکن او قربان بیبیاں جیندی نعت پڑھدیاں کھڑن، او نعت وی سامݨے، او ذات وی سامݨے، ذات وی سامݨے۔ سبحان اللہ۔ چہرے نال انہاں دی ملاقات ہے، سامݨے او محبوب ذات ہے، تے زبان اچ نعت ہے۔ اللہ ڄاݨدے کیا شاناں والی بات ہے۔ سبحان اللہ۔ ݙیکھ کے تو خطاب کھڑا کرے، انت شمس انت قمر۔ سبحان اللہ۔ تے تو سجھ۔ والا کیا کوئی نہ، کوئی نہ۔ سجھ تاں او ہوندے جیندی ݙینہہ دی روشنی ہے۔ والا کیا انت شمس انت قمر۔ چن تیکوں آکھوں تاں وی گھٹ ہے، اڄݨ سجھ آکھوں تاں وی گھٹ ہے۔ ایہو کجھ آہدے انت نور انت لا شک محمد، انت لا شک محمد، انت نور فوق نوری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ تیرا ناں جن اللہ نے محمد رکھے۔ سبحان اللہ۔ سجھ تے چندر دا مسئلہ دور ہے، تیرا نور آکھنا ہر نور کول اچا تیرا نور ہے، تیرا نور دا چن تے سجھ وچ ظہور ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہ جا وقت ہے، او لجا یا تے سہرے کھڑا پڑھدن، اتے نعتاں کھڑا پڑھدن۔ جی، ہک شعر ٻیا سݨا کے ڳل کوں بسط کرے نا۔ او کیا پیا آہدن سوہݨا، أيها المبعوث فينا۔ اے او ذات جیکوں اللہ نے ساݙے اندر پٹھے۔ أيها المبعوث فينا جئت بالأمر المطاع۔ سوہݨا، توں او حکم گھن کے آئیں جیڑھا لائق اتباع ہے، ہر کوئی اوندے تابعدار ہے پیا۔ لیکن اے بیبیاں، اے ݙسو جو میرے محبوب دا حسن کیویں ہے؟ چن وانگوں ہے، سورج وانگوں ہے، جناب چراغ وانگوں ہے؟ آہدن مثل حسنک ما رأينا، مثل حسنک ما رأينا قط يا وجه السرور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیرے حسن جیہا نہ ݙٹھے تے نہ ݙیکھسوں۔ اے خوشی سرور دا چہرہ، اے حضور دا چہرہ، اے پر نور چہرہ۔ مثل حسنک ما رأينا قط يا وجه السرور۔ میرے دوستو، کیونکہ ذرا کچھ حالات وی ہن اتے وقت وی، تو میں تہاݙے سامݨے محبوب دا ذکر کیتے، جیڑھا کجھ وی کیتے، دل نال کیتے۔ سبحان اللہ۔ امید ہے تسیں دل نال سݨیا ہوسی۔ اللہ تبارک تعالیٰ ایں ذکر پاک دا صدقہ محفل تے آوݨ والے کوں، سݨݨ تے سݨاوݨ والے کوں، اے پروگرام بݨاوݨ والے کوں اپݨی رحمت تے شامل حال۔ سوہݨے نبی کوں گھر تاں پچھو مقبول۔ ابو انصاری دے گھر تاں پچھو۔ اوہو۔ میں تے تہاݙی بچت پیا کرنا، تساں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی، اپݨا ہر کوئی یار دی انتظار کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہر کوئی یار دی انتظار کریندے، یار دا دیدار تکیندے۔ کوئی اپݨے گھر وچ امید دی وجہ کولوں سیجاں وچھیندے، کوئی اپݨے جناب امید دی وجہ کولوں گھر وچ ترکا کریندے، گھر وچ ٻہاریاں ݙیندے۔ اتے حضور نوں فرمیندن، دعوا ناقتي فإنها مأمورة من الله۔ لوگو، میری ݙاچی کوں چھوڑو، اے اللہ دے امر دی پابند ہے۔ جتھاں جناب والا میری ݙاچی اتھاں ٻاہسی، جیڑھی جا رب کوں پسند۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میکوں ڳل یاد آ ڳئی ہے، دیوبندیں دے عالم مولانا انور شاہ صاحب کشمیری، آپ کولوں مولانا دین محمد شاہ صاحب مظفر گڑھ والے انہاں دے استاد ہن پئے۔ تے آپ کولوں پچھا ڳیا، ایسے حضور کوں علم غیب ہے؟ انہاں فرمایا، حضور تاں حضور، خدا دی قسم ہے، جیڑھی سواری تے میرے محبوب سوار تھی ڳئن، آکھن او وی علم دے وچ ہوشیار تھی ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں دا اشارہ ہوں ݙاچی دو۔ سبحان اللہ۔ اے ݙاچی کوں پتہ ہے میں کتھاں ٻاہݨے۔ سبحان اللہ۔ کتھاں میرے محبوب نے لاہݨے، کتھاں جناب والا انہاں دی جا ہے، کتھاں فرمایا خدا ہے۔ اے تاں ݙاچی دا علم، اے تاں سواری دا علم ہے پیا۔ خبر ڄاݨدے، خبر اللہ ڄاݨدے، محبوب باری دا کیا علم ہوسی۔ سبحان اللہ۔ القصہ ڳل کرے نا، ݙاچی جیلے آکھن اتھوں آندی ہے، پہلے بندہ سیج وچھائی کھڑا ہوندے، یار دے انتظاراں لئی کھڑا ہوندے، دیداں لئی کھڑا ہوندے۔ جیلے ݙاچی اوندے گھر کولوں اڳاں چھوڑ کے مکان ݙوجھے دو ویندی ہے، اپݨی چیخ نکل ویندی ہے، ہائے میں بدقسمت ہاں، میری قسمت نہ ہے۔ یار میرے کول نہ آیا، میں یار کوں جناب والا نہ گھر ملایا۔ رو رو کے آہدی نبھدی نہیں، کیویں کراں، بے وقت دی چیکاں بھراں، دیداراں اچیاں گراں، کئی کر ݙکھا ایویں ونڄ کے آ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ پچھوں مگر چلو پوری چا کراں، اے بات ادھوری نہ رہ ونڄے۔ او جیڑھی خط والی ڳالھ کیتی ہے منڈھ کولوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڄݨ میرے آقا علیہ السلام مدینے پاک وچ کائے نہ آئے ہن۔ سبحان اللہ۔ ہک رستے وچ قبیلہ بنو سلیم دا۔ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن جو انصار نے مشورہ کیتا، یارو جیڑھا او خط ساݙے کول ہے، ایہو حضور تک نہ پہنچاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے مشورہ کیتا۔ ابو لیلیٰ ہک بڑا امین جوان ہا، مطلب خیانت کول پاک ہا۔ اونکوں خط ݙتونے، اتے آکھیونے ونڄ توں محبوب کوں ونڄ کے خط ݙے۔ مالک فرمیندے، میں آپ کوں سنڄاݨدا کائنا ہم، آپ کوں ڄاݨدا کائنا ہم، مگر جݙے میں پہنچا آپ دی کچہری وچ، سبحان اللہ، اڄݨ میں آپ کوں ملا، ایویں پرے کولوں ہم، آپ نے فرمایا، یا ابا لیلیٰ ہات الامان، او ابو لیلیٰ، میری امان جیڑھی ہے میکوں ݙے، میری امان میکوں ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیران کیوں؟ اے خط کوں پتہ کائنا۔ اڄ تک اے خط ساݙے خزانے وچ چھپیا ہویا۔ ایں محبوب کوں کیویں پتہ لڳ ڳئے؟ خیر، میں کہ جیلے میں امان، میں کہ ہو سڳدی ہے متاں کوئی جادو والا مسئلہ، لیکن میں جیلے آپ دے چہرے کوں ݙٹھا، فرمایا، کوئی نہ، کوئی نہ، اے چہرہ جادو کول جدا ہے، اے چہرہ او والضحیٰ ہے، جنہاں قسماں چیندا کبریا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں جیلے او خط آپ کوں ݙتا، اتے آپ نے فرمایا، صدیق، جی یا رسول اللہ۔ آپ نے فرمایا، آ میرے یار دے خط کوں پڑھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 1000 سال کول بعد او قبراں وچ اڄ اپݨا خط پیا پڑھیندے مدینے پاک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دا یار غار صدیق اکبر اوں خط کوں شروع کیتے، من طباع الی محمد صلی اللہ علیہ وسلم۔ سبحان اللہ۔ میرے آقا خط وی سݨدے ٻیٹھن اتے مسکدے ٻیٹھن، تبسم فرمیندے ٻیٹھن۔ اللہ اکبر، میں کیا پیش کراں، جس کے آگے جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے، اس تبسم کی عادت پہ لاکھوں سلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدیق اکبر نے خط مکایا، میرے آقا علیہ السلام نے خوشی نال فرمایا، لوگو سݨ گھنو، مرحبا بالاخ الصالح، مرحبا بالرفیق الصالح۔ میرا دوستا شالا جی آیا ہووی، تیرا آوݨا مبارک ہووے، تیرا خط میکوں مل ڳئے، تیرا مرجھایا ہویا گلزار اڄ کھل ڳئے، تیرا آخرت دا ٻیڑا ٹھل ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ڳل پیا کرنا، ݙاچی اکوڑا ہر گھر کوں چھڑیندی ویندی ہے، کہیں کوں کھلویندی ویندی ہے، کہیں کوں رویندی ویندی ہے۔ ݙاچی جلے مدینے پاک دے ایویں شہر دے وچوں چلی ہے، جناب طے کریندی ہر ڳلی ہے، آخر کار ݙاچی کتھاں ونڄ کے کھڑدی ہے؟ اللہ، رکی اک بارگاہ ناقہ رسول اللہ کی ہسواری، جہاں اک سمت بستے تھے ابو ایوب انصاری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوک تاں آہدن، تو مولوی لوک سݨن، جھوپڑی ہئی اتے اوندے جناب والا ایویں گریڑا ہا۔ نہ، نہ، اے تو پتہ ہے، اوندا جیڑھا مکان ہا، بڑا صاحب شان ہا۔ سبحان اللہ۔ ݙو منزلہ مکان ہا۔ اے ول اڳاں ول کݙیں پیش کریساں جو حضور نے ابو ایوب انصاری دے گھر ٹک کے اور جناب 7 مہینے آپ ہوں گھر دے وچ رہیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صحابہ تک کہا، جب تک نہیں مسجد کی تیاری، ہمارے میزباں ہوں گے ابو ایوب انصاری، ہمارے میزباں ہوں گے ابو ایوب انصاری۔ سبحان اللہ۔ خدا دی قسم ہے، آکھنا او لوک ہن پئے جیڑھے ہک لحظے کیتے سکدے کھڑے ہن، یار دے ناں توں وکدے کھڑے ہن، مگر ابو ایوب انصاری تیری کیا قسمت ہے، 7 مہینے میرا آقا تیرے گھر جھوک لئی ٻیٹھے۔ رب دی وحی قرآن اتھائیں منگوائی ٻیٹھے، تیرے گھر وچ اپݨے رحمت دے جھڑیاں لئی ٻیٹھے، تیری جھولی آباد فرمائی ٻیٹھے۔ گویا کہ قیامت تک تیرا سبحان اللہ جھنڈا بلند کرائی ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ݙاچی ونڄ کے رکیے، اتھائیں کر جھکیے، آپ اتھائیں کر لہندن۔ ابو ایوب انصاری دے گھر دے نال آپ آندن۔ سبحان اللہ، اڄ ݙیکھو کم سکھالا ہے، اڄ ہو ڳیا کم سکھالا ہے، اڄ آ ڳیا کملی والا ہے، ہݨ آ ڳیا کملی والا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جو دوجڳ دے وچ ہوئے اجالے، آئے محمد رحمتاں والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے وت اڳاں بڑا عجیب تاریخی واقعہ ہے جو جیڑھی جاہ اتے آپ دی ݙاچی ہشی ہے، آپ نے فرمایا، ہٰ ہنا منزلنا ان شاء اللہ۔ ساݙا گھر تے ساݙا مکان اتھائیں۔ ساݙا گھر تے ساݙا مکان اتھائیں۔ آپ نے اتھے کہ اوں زمین دا پچھا، لوگو، کیندی زمین ہے؟ حضرت سعد بن معاذ نے عرض کیتی، اے سی ݙو یتیم ہن میرے کول ہن، تے انہاں دی پنڈ سکدی ہے، اے کھوڑی ہے۔ آپ فرمایا، میں ایکوں قیمت نال گھناں، مل نال گھناں، میکوں ݙیندے ہو؟ میں تے اسلام دا مرکز بݨیساں، اللہ دا گھر مسجد نبوی تعمیر کریساں۔ سبحان اللہ، تہاݙی تقدیر بدلیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے ڳل دی کائنا؟ سبحان اللہ۔ آپ اتھائیں جتھاں رہندے پن، جتھاں لہندے پن، ایوب انصاری دا گھر وی سبحان اللہ، لیکن جے جا اپݨا ݙاچی ٻیٹھی ہے، او جا وی سبحان اللہ، اتھاں مسجد نبوی بݨدی پئی ہے۔ اللہ اکبر۔ ہک واقعہ لکھے نزہت الناظرین نے کہ جلے مسجد نبوی میں بݨی نا، اتے آپ دا کئی ݙیہاڑے دے بعد دل دا خیال تے ایویں آپ ٹہلدے کھڑن عصر دے بعد۔ فرمایا، کاش کہ شتیر ہوندے، ایں مسجد تے شتیر سٹ۔ توجہ ہے ڳل دی کائنا؟ او جوانو۔ جی ہاں، جی ہاں۔ کاش کہ شتیر ہووے نا، ایں مسجد تے شتیر سٹوں ہا۔ صدیق اکبر آکھݨ لڳا، افسوس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میں جلے مکے پاک جو چلیا، میرے گھر ایسے سوہݨے سوہݨے ݙو شتیر پئے ہن، کاش کہ اڄ او ہوندے تاں مسجد اتے اڄ کم آ ونڄن۔ آپ فرمایا، واقعی او شتیر اچھے ہن؟ جی ہاں۔ اس بڑے سدھے شتیر ہن، بڑے موٹے شتیر ہن، کٹھے شتیر ہن۔ آپ نے فرمایا، جیکر او موٹے شتیر ہن، انشاءاللہ او منگویں دے سراج منیر ہن۔ اتے ایویں جو آسمان دو منہ کیتے، اللہ دی قدرت نال شتیریں کوں پر لڳ ڳئن، کھمب لڳ ڳئن، مکے پاک وچ اݙدے مسجد نبوی دے وچ شتیر آ ڳئن۔ میرے آقا نے فرمایا، صدیق، ایہے شتیر ہن، تے ٻئے شتیر ہن؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ اے تمام آ کے جتنا ودھیندا ونڄاں، تہاکوں انشاءاللہ چس آسی، لیکن اس واسطے، کیونکہ رات the time اتے ݙینہہ the time وچ ذرا بڑا فرق ہوندا رہندے، تو میں او تہاݙی فقط فرمائش پوری کیتی ہے جو ایوب انصاری دے گھر آپ دی ہݨ ݙاچی پہنچ ڳئی ہے، اتے ول آپ کیویں اتھاں مہمان تھین، اے وت عجیب قصہ ہے۔ مخلوقات آپ دے گھر جیڑھے ٻاہر دے انصار ہن، چلو محبوب ٹکے تاں کائنی، او ڄاݨے حضور دو دعوت نہ کم از کم پٹھوں۔ تے عرب وچ ثرید بڑا مشہور ہا۔ ضیاء النبی وچ آندے، او ثرید اے ہوندے، گوشت وچ ٹکڑے، او جناب والا بݨا کے، اتے او جیکوں دمان جو سوبت۔ اساں ڈیرے اسماعیل خان جیلے ونڄوں، او ساݙی خوشی کولو او بڑی پکیندن، اوں جیڑھا مہمان آوے، او بڑی کھویندن، کیونکہ مہمان نواز ہن نا، اتے او ثرید آوے ہا، میرا محبوب کلا نہ کھاوے ہا، بلکہ جیڑھا صحابہ ٻیٹھے انہاں کوں نال رلاوے ہا۔ صدقے انہاں محبوب دے یاراں توں، جنہاں فیض لٹیا سرکاراں توں، آپ دے نال رل کے کھاݨا کھاندے ہن۔ اوہے ہتھ جتھوں محبوب دی ذات پاک اوندے وچ رکھیندے ہن، اوہے صحابہ اتھوں کر گراں بھریندے ہن، اتھوں کر بھاڄی وچ جناب والا ٻڑیندے ہن۔ یار دا ہر وقت تک انہاں فیض پیندے ہن۔ کھاوݨ دے ویلے یار کنہیں کوں بیل چڑھیندے ہن، کنہاں کوں آپ رلے کھاݨا کھویندے ہن۔ اپݨی اپݨی قسمت دے مطابق ہر کہیں اتے رحمت برسیندے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیلے صحابہ یا دعوتاں کجھ مکیا اتے کجھ جناب رکیا، کجھ کیویں ابو ایوب انصاری جیڑھے باقی ݙیہاڑے ہن، کھاݨا گھروں آپݨے بھڄیندا ہا، یار خود وی تناول فرمیندا تے یاراں کوں وی نال کھویندا۔ اے وت لمبا سارا واقعہ ہے۔ پر اللہ تعالیٰ میرے الفاظ منظور مقبول فرماوے۔